السلام عليكم بنات، كي دايرين؟ لاباس عليكم؟ عيدكم مبروك، تعيدوا وتعاودوا. باش كنتمنوا ان شاء الله والصحيحه ولهنا كلشي مزيان. لاباس عليكم؟ توحشتكم بزاف، هانا جيتكم من جديد. اليوم ماشي انا اللي غادي نشارك معكم، ولدي رايان غادي يدير لكم واحد الحاجه. يلا شنو غادي دير؟ سالي تو الموند، جو في فير ان تيراميسو. وي alors elle va faire un tiramisu. يلا يقول شنو غدير؟ alors 6 œuf. هو اللي غادي يديرو بزاف. هو الكاطو، الكاطو اللي كيعجبك بزاف. وي الكاطو اي سون كاطو بريفير. وي سي طون كاطو ا كوا؟ لانيفيرسير. وي حيت عنده لانيفيرسير غدا ان شاء الله. الوغ بحال عندو لانيفيرسير ديالو لو لاندي، لو تيراميسو غادي يدير اليوم حيت عندو كيعجبو. Oh.
partout, partout. Il l'a mis partout. Je vais t'aider? Oh. Oh, oui. Attends, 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 attends. Et alors, ça a été? Ouais. On a été au parc et puis après on a été manger le gâteau. Vous voulez faire le campage, notre anniversaire, votre ami. Aide un autre ami. Je peux? Non, un petit peu. En plus, j'ai pu regarder vous. Oui, je, tu vas le faire. Je sais pourquoi Yannis. حيت البنات لا تيراميسو درت شويه هاد البلا صغير هاد سميتو عندي صغير البنات لو تيراميسو ما خصوش بحال دابا هاد لا كريم هادي ماسكاربون مع البيض البيض ديال البيض ما خصوش يتهرس دونك نخلطو غير بشويه حتى كيدخل فيه هادي جاتني صغيرة لي سي طرو طار ما نبدلهاش سي بون حنا سالينا المهم هدا راه تيراميسو ديال ولدي راه ما كنديروش هو اللي غيديرو نتوما كيف ما كتشوفو غير عاونتو باش هدا نخلطلو البيض مع سي بون انا ماتنو سي اتون تور Allez, tu peux y aller. Faire quoi? Bah, tu peux finir ton tiramisu. C'est bon, tu vas abandonner ou quoi? Eh ben, je pense que maintenant on a mis les biscuits. Voilà. On va faire quoi là? On va mettre les biscuits dans le plat. Voilà. D'abord, on fait les biscuits. Salut. Tu dis à qui salut? Tu vas, vas-y, Ryan. Vas-y, Alice, vas-y. Vas-y, mon corps. Vas-y, au gars, si vous voulez comme salut, ne me chuchote. C'est bon, j'aime. Ah, je sais que ça fait des hêtes. Chuchote. Allez. Elle est passe. Alors, on m'a dit non. Attends, je vais expliquer. Franchement, il faut que je m'étoile chaque fois avec toi. Et alors, sire, je n'aurai pas d'abord. Alors, les biscuits. Biscuits. Ah, le café, j'ai oublié ça. Et ben voilà. Allez. Faut mettre le café d'abord. Comment tromper les biscuits, tu as oublié ah, ou quoi oui. Mais c'est ton tiramisu en plus. Voilà. Tu doucement. Il faut pas la trop tromper. Prends pas trop trop trop. Maintenant, faut juste un petit peu, un petit peu. Voilà. Alors, un jour les combats d'aller, là nous voit, how up the key, qui est au bout de quoi? C'est moi qui fais quelque chose. Gâteau ديالو اللي كيعجبو تشدو هادو نسقهم بحال هكا يفو ان تي بو سيري اغايان اي سيري ان تي بو كام سا كنلصقوهم نصطفو نحطو عليهم هاد لاكخيم لاكخيم ماسكاربون مع هداك الجون دوف الصفر ديال البيض والبيض ديال البيض خلطان كل واحد مطلع بوحدو نطلعين الصفر ديال البيض بوحدو ونطلعين الجون هذا البيض ديال البيض بوحدو يعني
ومخلطينه مع ماسكاربون راكم شفتوه. انا راني ديجا البنات حاطه لكم الفيديو ديال التيراميسو راه عندي فلاشي راني حاطه غير دابا ولدي بغى يدير التيراميسو راسو هو اللي بغى يديرو ما نقصوش معاه خليته كيدير قلت له قال لي ماما ديري لي فيديو قلت له واخا ماما جامي على قلت له يا ماما ديري لي فيديو كنصاوب لو تيراميسو قلت له واخا ماما قال لك حيت التيراميسو اللي كيعجبو هويا قلت له لا على لونغور نو انا لونغور فوالا خليا لا سير عندي فوالا على لونغور تي كومونس تي كونتينيو كوم سا دابا ها هما كيف ما كتشوفوا خصك انا غير فلا كوبي اون دو Par exemple, celle-là, qui est trop grande, voilà, il faut la couper en deux. Et tu continues. Non, tu peux laisser un petit morceau ici, à côté, parce que tu auras la même chose. Voilà. Alors, tu commences par ici, en descendant. Allez. Et ne trempe pas dans le café trop. Il ne faut pas trop mouiller le biscuit. Il ne faut pas les trop mouiller. Parce que sinon, et après, tu remets ici. Moi, qui fais ma chute, je vais voir ce qu'il y a. Je vais voir la recette qui est en train de faire. Je vais voir ce qu'il y a. Allez, continue. Non, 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 tu as le temps. Tu as de la place. صاوبوا هو اللي طلعوا طبعا انا ما قصتوش انتم شفتوا على عينيكم ما قصتوش اون انكور فوالا اي انكور اون لا نو نو مي تي اوبليك لا تخبي اي فو تشوف فوالا فوالا Vas-y, ici, pareil, devant l'autre. Et maintenant, je vais prendre, j'ai pris le chocolat, je l'ai mis là-dedans. Et je vais faire comme ça partout, partout, partout. Partout, partout, partout. Maman, je t'aime. Oui, la maman, je t'aime. Oui, la maman, je t'aime. Oui, la maman, je t'aime. Oui, اجي هو اللي وجدو هو اللي قادو انا ما قصتوش كيف ما وعدتكم قلت لكم راه ما غاديش نقيسو اريتي وما قصتوش هانت هو اللي صايب المهم البنات دابا شحال في الساعه هذه السبعة وثلث غنشوفوا واش باقي ليا الوقت نشارك معكم الكاطو ديالي انا كنظن المهم من الاحسن باش نشوف فيلم ليكم بالنهار حتى الغدا ان شاء الله غدا غادي نشارك معكم الكاطو ديالي
قيله من حد ولدي موتيفي راه دار ليا الموتيفاسيون وغادي ندير معكم حتى انا الكاطو ديالي غادي نوجدو معكم دابا عايشي بحال الشكل ديال تيراميسو ولكن ماشي فريمون تيراميسو عم هذاك لو كاطو دغيا دغيا حتى هو بماسكاربون خصك تقول شي كلمه اخيره انت راكي ساليتي الخدمه ديالك اش يقول لهم شي حاجه بون ابيتي نو ما كلاوش بون ابيتي شنو غادي تقول لهم شنو تقول لهم قول لهم صوبوا وجربوا بلاتي شوف صرتي حوايج بون ابيتي قول لهم جربوا تيراميسو راه زوين وساهل ياك دابا البنات الدور ديالي انا غادي نصاوب لكم الكاطو ديالي حبيباتي وهانتوما معايا نغسل معيناتي ونوجد جوج دقائق معايا الكوزينه رايا واخا نقولوا راه دار ليا واحد المفيده راه صاوب لي الكاطو ميانيس غرون حط كل شيء مهم البنيات باش ما نطولش عليكم الفيديو احبيباتي اكبيداتي خليني نجمع الدروينه ونغسل هذا الماعن ونوجد هذا الشيء وانا هنا معكم اليوم الكاطو غادي ندير فيه فريز كيف ما شفتوا شريت هذا الفريز زوين البنات شفتوا شريت هذا الفريز زوين اندوق انا بانت ليا زوين غير من الكولور فريز زوين باين عليه طايب وانا لا زوين وانا لا زوين المهم غادي نغسلو هاد الكاطو ديال الفريز غادي نغسلو وهانتوما معايا احبيباتي وهذا اللي شاط على ولدي هذا الشوكولاط غادي نردو له في البواطه ديالو المهم باش ما تبقاش هاد الروينه يلا نغسل دوك القشور نغسل هاد المعينات باش نلقى فين عندي الكاطو ديالي نيت غندير في نفس الشكل يلا حبيباتي غادي كيف ما كتشوفوا معايا انا درت لكم هذا هنا درت هذا هنا شفتوا في هذا الميكسور غادي نزيد عليه معلقه ديال السكر نحط لكم الكاميرا من الاحسن معلقه ديال السكر انا اللي بغى يدير معلقه يديرها اللي بغى يدير جوج يديرها مع الفريز ذقته هو في الحقيقه ذقته كاينين بحال دابا مثلا هاد الحمامرين هادوما حلوين وبحال هادو ما ماشي حلوين بزاف المهم فيه اللي حلو وفيه اللي ماشي حلو دونك غادي ندير معاه من الاحسن جوج معلقات واللي هو ما عندوش مع السكر يدير غير معلقه هذا كاطو ديال الدراري سي ان كاطو دانيفيرسير يعني الكاطو ديال ولادي ما بغيتش نبقى ندير لهم شي حاجه اللي ما تعجبهمش من الاحسن ندير لهم باش يجيهم حلو الدراري كيبغيو ماشي حلاوه حلاوه وانما المهم هذا خليته باش نديكوري الكاطو وهذا خليته هذا عاوتاني من الداخل هذا هو اللي عندي فيه من الداخل المهم غادي تتابعوا معايا غادي يعجبكم هذا الكاطو زوين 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 نزيد البنات هذا الكوليد فريز شفتو لي فرانكواز هويا هذا الكوليد زوين والمذاق ديالو انا نوري لكم دابا
المذاق ديالو زوين. كومبوز زوين اللي عنده يزيدو، اللي ما عندوش ماشي ضروري. انا غادي نزيد الناس شويه باش نطحنوا معاهم. مديرش عليكم الصداع حبيباتي. ونسيت لكم البنات واحد الحاجة، ملي كديرو جوج معلقة ديال السكر مع الفريز كتزيدو، عفوا هانتوما الماء ماشي كاس، غير نقص على نص. وغادي نطحنو. يدير فيها لي ميلشيك، قلت له انا حيت لي ميلشيك كتجي كبيره الفره باش يديرو فيها، شرا البنات من اكسيون. جيت انا قلت له شنو جايب لي اللعاب ديال الدراري الصغار، وبقيت كنغوت عليه وتنقول ما عرفتش بليش الحال. جربتها واحد النهار طحنت فيها العصير ديال الافوكا، كنت بغيت تولي لي انا، عرفتي طحناتو ليا زوين. قلت صافي من تما بديت كنطحن فيها. قال لي ماشي قلتي ما عجبتكش، هو صافي عاد زيد لنا فيه انت صافي. المهم البنات غادي نشد هذا ونحطو هنايا، معليش يطحن مزيان. هي حنا مع الكاطو ديالنا حتى لي كنبداو بسرعة. على بركة الله حبيباتي كيف ما كتشوفوا معايا الزوينات ديالي، عندي هذا المول كتشوفوا هذا، غادي نشارك معكم هذا المول هو اللي غادي نستف فيه هذا الكاطو. وعندي ماسكاربون، هذا النهار ديال الماسكاربون، حيت الدراري ولادي كيعجبهم، راه كيعجبهم هذا الكاطو. ولاحظتها درت لهم واحد النهار قدامكم الكاطو اللي فيه كيكا، ودرت لهم لاكريم وما عجبهمش، ما عرفتش علاش ما تيعجبهمش الكاطو ديال كاطو عادي، ما تيعجبهمش، تيعجبهم الكاطو اللي فيه ماسكاربون. هذوك لي كريمات الاخرين ما تيعجبهمش، وشاريهم هذوك لي كريم دو بودغ اللي كنخلطوهم مع، ما عرفتش علاش ما تيعجبهمش، كندير لهم كاطو زوين ما كيعجبهمش، دونك خليتهم على راحتهم. كيحماقوا على الماسكاربون، لي كاطو الماسكاربون كيحماقوا على التيراميسو. دونك غادي ندير لهم هاد الطريقه بحال شكل ديال التيراميسو، التيراميسو اون فريز. شوف هذا بلا بيض، الاخر بالبيض، هذا بلا بيض. نتوما شافوا تابعوا معايا، التزيين البنات غنخليه حتى غدا، لانه لانيفيرسير ديالو غدا ماشي اليوم، يعني هذيك الساعات على تزيين ديالو، على ديال التزيين. كيف ما شفتو معايا البنات، ماسكاربون درت جوج يعني 500 غرام. البنات كيف ما كتشوفو معايا دابا حطيت لي ماسكاربون هنايا 500 غرام،
وغادي نزيد عليهم هاد الكاطو اللي قلت لكم كيف ما قلت لكم ديال الانيفيرسير، غنزيد عليهم معلقه ديال تاع سميتو. غندير انايا قلت الماسكاربون ما كيكونش سخون بزاف، غندير جوج معلقات كيكونش سخون بزاف، هاد الحاجه ما كطيبش، غادي ندير جوج معلقات لانه ما فيش سكر بزاف و اون طو كيعطي كولور زوين. هانتوما جوج معلقات ديال هاد الكولي دو فرامبواز درتو مع ماسكاربون. مون كافي طون كافي لي بري جوج معلقات ديال الكولي دو هذا دو فرامبواز. ها هو شفتو هذا راه كيتباع البنات في المغازات. وغادي نخلط، وكيف ما شفتو معايا راه كتبديت، ها نتوما كنتبديت كندير هذا كنشبر هاد الكاطو ديال لي بيسكوي ديال لي كنديرو لي تيراميسو، كنغطسو هنايا كنغطسو هنا باش نزيد لكم، نزيد لكم الكاميرا تشوفو مزيان. هانتوما دونك كنغطسو هنايا وكنبدا نستف، هانتوما نكمل على هاد الطريقه ديال نغطس هادو لي بيسكوي نغطسو في هذاك كيف ما شفتو معايا هاد الفريز اللي طحنت كنغطس. المهم انا غادي نكمل ونرجع لكم بعد قليل، غنطحن غنخلط هذا بالروبو ماسكاربون مع لي كولي ونرجع لكم باش ما ندير لكمش الصداع وما نطولش عليكم احبيباتي الفيديو. كيف ما شفتوا البنات هانتوما عمرت هذا بلي بيسكوي، انا خلطت سميتو خلطت خلطت لاكريم، ها هو غادي نشدو غادي نعمرو فوق من هاد سميتو وخليكم معايا نتوما غادي تشوفوا، خليكم معايا من بعد ما نقاد غادي نوريكم. كنستمروا على الطريقه نتوما شفتوا كنستمروا ياك كندور هاد العيدات هاد لي بيسكوي شربوا طعيه بنطرة هائله واحد لا غوسيت زعما مغليكمش. تيبقاو ليا طريفات تيبقاو ليا طريفات كما قلت لكم ملي بقى لكم هاد البتي مقصو هنايا ما معمرش عمرو حتى هويا، ها نتوما كتشبروا بحال هكا وكتعمروا هاد الخويات. ها نتوما حبيباتي جربوا هاد لاغوسات ساهله ولا القسم الا ساهله، وكت نزيد لاكريم الطبقه الثانيه ديال لاكريم غادي نزوق بهاد سميتو. غنزيد لاكريم كيف ما كتشوفوا معايا، هانتوما كنكمل طبقه بطبقه ومن بعد غادي نوريكم كيفاش كنزوق بهاد سميتو وبهاد الفريز، فهاد الفريز هذا لي طرونش هادو مقطعين ونوريكم كيفاش نزوق. المهم حبيباتي هانتوما كيف ما كتشوفوا معايا
ها لا كريم ديال ماسكاربون. هاد لا كريم البنات اونتو هز ليا جوج ديال البواطات هادو. هاد لي بواطات اونتو انا نعطيكم التدقيق اكزاكتومون شحال هز ليا ديال 500 غرام، يعني جوج بواطات ديال 500 غرام، 500 اون بلوس 500 غرام. ودابا البنات باش غادي هذا غادي نزيد عليها شويه ديال هذا باش ديكوري، غنزيد عليه واحد معلقه كبيره ديال لا كريم فريش كيف ما شفتوا معايا، وكيف جوج معالق ديال هاد الكولي د كولي د فرامبواز ما بغاش يهبط. المهم انا ندير عيني ميزاني كيف جوج معالق كبار انا غادي ندير على حسب الميزان نورمالمون حيت هادي مبقاليش تحت منها تيعطي هذا ما حيت الماسكاربون بنات ما فيش سكر بزاف ماشي حلو بزاف دونك هذا تيعطي واحد تصدق هذا تيعطي الحلاوه هاد سميتو بكاس تنهبط غادي ندير كيم جوج معالق لي ما عندوش هاد الكولي ديال فرامبواز يدير الفريز يدير الكونفيتور ديال الفريز هذاك الكونفيتور المربى ديال الفريز بحال بحال انا غير عندي هاد الكولي قلت خلي نستعمل هاد الكولي دونك هذا او سميتو غادي نزيد معكم قيمت جوج معلقات كبار ديال لا كريم فريش كما كتشوفوا وغادي نطربو وغادي ندير معايا الملون هاد الشيب باش نديكوري غاجي لا كولور ديال الفريز يعني كولور روز المهم هذا كيتسمى تيراميسو ديال الفريز كيفما شفتوا معايا حبيباتي ها هو الكاطو ساهل هانتوما ملي كيبقى لي هذاك لي بتي مورسو كنقطعو بحال دابا داك البلايص لي كيبقاو قاويين كنعمرهم بحال هكا شفتو عنعاود نزيد ندير لاكريم ديالي ومن بعد غادي نديكوري كيما قلت لكم بهاد الفريز غادي نديكوري بيه كيف ما كتشوفو معايا دابا غنكمل ومن بعد غادي نطالي بهاد هاد السميتو ديال الصباط وغادي نحاول نخلي شي شويه من هاد لاكريم باش ملي نحيدلو هادو غادي نديرو له في الجنيبات غادي يجي كاطو لانيفيرسير وفع عروه الكاطو بهاد الماسكاربون وبهاد هاد لي بيسكوي كيجي هائل البنات صدقوني كيجي هائل انا كيعجبني انا ما كيعجبنيش هذيك لا كريم دو بور وهداك الشيء ما نحملش لا كريم دو بور هذيك الكريمه ديال الصدر انا ما نحملهاش عمرني ما كليتها ولا كليتها يا البنات كتبغي تغير فيه صراحه هذا كيجي احسن من لا كريم د الزبده سي كيتسمى سيام فرماج وكيجي ليجير ليجير على لا كريم خفيف كيدور لا في المعده لا والو من بعد غادي ناخذ هذاك اللي باقي دابا كنعمر كي بحال ما هكا باش كنغطي وغادي نشفر غادي نزوقو بهذاك لافريز
فوالا حبيباتي الكاطو ديالي ها هو جد كيف ما كتشوفوا ها نتوما. من بعد دابا شنو غادي ندير؟ هذاك خليت انا رجعته للفريكو حيت ما كنخليهش انا نوريكم لا كريم. هل دابا هاد لا كريم هذا خليته انا شفتو شيطو اكسبري. دابا غادي نخليه يبرد في الفريكو، نخليه يبرد في الثلاجه واحد 3 سوايع ولا 4 سوايع. دو تفاصو لانيفيرسير ديال ولدي غدا ان شاء الله، دونك هادشي اللي فيه لي بيسكوي ديال الماسك، هادشي اللي فيه ماسكاربون وفيه لي بيسكوي ديال التيراميسو من الاحسن يبات ليله كامله. المهم هذا راه بحالو بحال التيراميسو غير هو ما فيهش البيض فهمتوا. دونك هاد الكاطو غادي نخليه يبات ليله كامله وغدا ان شاء الله ملي غادي نجي غادي نحيد له هذا، نحيد له هاد المول هاد الجناب ديال المول وغادي نقادو بهاد ندير له هاد لاكريم مع الشنيبات ومن الفوق غير مع الشنيبات. ومن الفوق هانتوما كيف ما كتشوفوا راني درت له الفريز سي بو راه بيان راه ديكوري بالفريز شفتوه هانتوما جا هو هذاك زوين يا البنات. المهم حبيباتي دابا ما عليا ما نقول لكم، ما عليا غنقول لكم شكرا على المتابعه ديالكم وشكرا بزاف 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 بزاف. وبيكم نتوما كندير لي فيديو بالتدعيم ديالكم كدعموني وشكرا لكم بزاف. المهم كيف ما قلت لكم الكاطو ديالي ها هو وجد، غدا ان شاء الله غادي نخرجو غادي نخليه ليلة يبات في الثلاجه ما كاينش مشكل. غدا ان شاء الله غادي نخرجو غادي ندير له لا كريم في الجناب ونديكوري عليه شويه وصافي وغادي نكمل لانيفيرسير. هو راه صايب ديالو التيراميسو ديالو ديال القهوه راه صايب وراه ندخلو راه كيبرد. دابا هذا الكاطو ديالي انا اللي صاوبت وحنا شاركنا معكم التوجات ديال لانيفيرسير ديال ولدي. وانا غنشوف غدا ان شاء الله لقيت باش نفيلم لكم شويه نفيلم لكم شي خطيفات من لانيفيرسير هي هذيك ما لقيتش. السلام عليكم ما عندي ما ندير. المهم الا لقيتو ساليت كتعرفوا ما عندكو غيكونوا الدراري انا بغيت ما كرهتش نشارك معكم ان شاء الله هذوك الخطيفات ديال لانيفيرسير ديال لانيفيرسير. مي ما نعرف انا نشوف على حسب الجو على حسب لي زانفيتي المعروضين وهذاك الشيء غادي يكون معايا الناس حيت كاين شي منهم ما يبغوش يبانوا في الفيديو. المهم انا غادي نشوف وتهلاو لي فراسكم والا لقيت راني غادي نشارك معكم لانيفيرسير ديال ولدي. ما لقيتش ما عندي ما ندير لكم. يلاه حبيباتي